إنما المؤمنون مع الإخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. وروا ولا المؤمنين واكوي واكو لحد لي أوليهي فتبينوا هبسدا. ما أنت مقال هذا وروا وين أيها كجرة أدوى أكسونتهم أنا وإنجريس كما كان لكن لغة إنجريس كان لغو سوقري لد متعلمين أو لغة أي دين أو تهي دين يا سوشيال ميديا دكان أي كقرابتان يوتيوب يدي بيججكا دكامو وفرن بين نقدين داد بانا وحكا لقابانين قريوه هذا الجوغا مركي صوك عام با قرال بلابايا ورمان تحقيه كشيدان تهي مان تحقيه كشيدان تهي سيان وحسوكو درنا انتين كهلينا فيوس بدن ايو تك بدن اي تابشا بدن اي شاقرين بدن حقين كهلينا إلا بيججكو دي يوتيوب يدو دا قالي كل حرين يهين وحواي لعاقي دول سارين حيسين بي اقلادين وحي ربان ان اي اسبوعي با نور بقولو دولار بشي با كمانان دولار ان اي هلان لكن على حساب من يي كغه هليان ان اي امد الهي نعبي كراهية دحديقان إن أمد إلهي دقن إيه أمان درر أمان كج كنول إن أمان درر دحديقان لبا وذا جرتا إن كالجيان لبا آنان إسقبين إن إسكو دران لو كوا إسقب إن كالفران لبا إسودو إن كالفوغيان لبا عذاود سواي سوا كالفوغيان يعني وحيوش قينا يان سي إلهي كعريسية أي وش قينا يان مرك إلهي وحيو إن لي يهي intina oo dhan magaalada ka kala timaadeen maanta guriyaha magaalada daafaha magaalada dhan baad ku kala laabaneysaan warkana waa aan idin sheegi doona ayaan rabaa inaad gudbisaan mediahan waan kala hadlayaa ereygan waxaan u jeedinayaa waa idinka iyo reer facebook reer social media ayaan u jeedinayaa anigoo weliba ogsoon waan qaylinayaaye qaylideyda inaanu meel dheer gaaraynin laakiin ka faasiqa ah social mediaha fadhiya quudka xaaraanta ka raadsanaya waa inta yare uu qorayo oo uu ka dhahayo sheegare markiiba ibliiskii shayaadiintu way naga badan tahay soomaaha daafaha adduunkay kala gaarsiinayaan laakiin way xaqa loo qaadi laayahay warunt warka runtaa maxaa loo qaadi laayahay maxaa guryaha loo gaarsiin laayahay hadduu xaq yimaado baatilku waa burburayaa soo ilaahay ma dhihin ina albaatila kaana zahuuqa maxaa aaway dadkii xaqa qaadi lahaa dadka warka runtaa qaadi lahaa dadkii wax islaaxin lahaa muslixiintii aaway maxay inoogu yaraadeen maxay inooga bateen dadka faasiqiinta dadka mufsidiinta taada kale waynu aragnaa inay badan yihiin waynu aragnaa waa wiilasheennii innagaa dhallay innaga inala dhasheen waa asxaabteennii waa jaarkeennii waanu aragnaa inay nafsadahoodana dulmayaan innagana ayna dulmayaan ummaddii ilaahay ay dulmayaan ilaahoodii ay dulmayaan maxaan raalli uga noqonnay wiilkaagoo ah cadaab gelaya carabkiisa ku gelaya maxaad uga aamusan tahay maxaad uga aamusan tihiin jaarkiinu cadaab gelaya ehelkiinii qaraabadii soo lama dhihin quu anfusakum wa ahliikum naaran soo lama dhihin yuu la hadlayaa ilaahay ma abaabakar buu la hadlayaa dhibkeenna taa weeyaan aayad walba waxaan leenahay abaabakar bay ku degatay cumar bay ku degatay waxaan leenahay abuu hurayray ku degatay reer madiine ku war kumaanay deganin annagay inugu degatay allah dhahaya liyundira man kaana xayan qur-aanka waxaa loo soo dejiyey inta nool inuu u digo inta saxaabada ridwaanullaahi calayhim markay noolaayeen buu u digay way ku janno tageen dhulkii bay ku islaaxiyeen way ku gudbiyeen dacwadii wayna soo gaarsiiyeen innaga waaye maanta innagu inoo digayaa innagaa la ilaahay innagu inala hadlayaa waa mu'miniintiinnu mar labaad la hadlayaa yaa ayuha aladiina aamanuu quu anfusakum waahliikum naara nafafyaalkiina iyo ehelkiina riximkiina waa ilmihiinii ubadkiiniye ka badbaadiya cadaab cadaab ay ku gelayaan carabyadooda carabka intuu qabto xabiibka leeyahay sala allahu calayhi wasalam kufa calayka haada warkan iska ilaaliya warkan iska ilaaliya uu leeyahay mucaad ibni jabal radia allahu canhu ma waxaa naloo qabanayaa waxyaabahan ku hadalla oo dhan miyaan laynoo qabanaya markaasuu leeyahay hooyadaa ku weydaye ma wax kalaa dadka cadaabka weji weji ugu rida oo aanay ahayn waxa carabyadoodu u gooyaan wax kalaa cadaabku
كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها قف البوك الله يا صلاة الصبح مركة أواو بريو والله وذك الله يا بمعنى قلن كيبا بالله بنية قري يا جوك هداربتي لكن قلن كي ملائكة انت هروات جيفتي وحلو ما قرينين لكن قلن كيبا إيمك بالله بنية فبا وكل والك الله يا مركة حسابتي واسعتها قلن كي وسعنا دتك والله أك مركة سوق الله تقف بائع نفسه نفسه دي سيبو بيعجين يا مركا لبواي إن هلاكتي نفس الدادة إما إن الحريسيد نفس الدادة إن ما أنت دسو إسلاحي سيد وناكس بتد أفي أدن إلى لسيد صلاة إلهي طاعدي سفي عن حلالة أدو قودتيد والحرين سا نفس الدادة هدي أنت عكس قد آسمي سيد نواد حلاقي سا نفس الدادة أنت ميزان بالي نسيي فتبينوا ورهب سدى اللي يرهب سدى تبا وحي انت مركا خريستاني قد بنايان او اي في دنايان ورسو موغيد رسولكو ان او يري قصة اللي حبيبك صلى الله عليه وسلم صحابة دي الله حضلا يا انو بدبادي دونايا ما يدين ورما ما يدين شيقا اكبر الكبائر دنبي الهي لقا قال دنبي او وين وين حين ها نوشيك رسول الله وحجر الاشراك بالله الهو اله للو ذاجية والعاق الوالدين لبض والد أو بقول كي بقول نلاش هذا حق جا حوالا هاجو هل كايجي للسيء أو لو يري جنة ضاد جنة هذانا يجا هيا كدو عيشو أو أكتر دو كجهدو هذاك لو يري حق لبض ويان وحق كواضو الله حق لبض والدك مع لو حجيه قرب نعدين عبو أجي في صلى الله عليه وسلم سو أم وجي أرن كسدحات إن ويا هي ومدنا أن يكون برارك سنة نسافر سنايا. سمو قالوا رأينا نطس صلى الله عليه وسلم. مركز ليه حي. ألا وقول الزور. ألا وشهادة الزور. وكل علينا يا وإليه ليته سكت. إله الله مؤام الصو. محلو قيل سينيا. أجي الله بذكر داري. وحيري. قول الزور كوا وحجر جريا وررك أبوريا انتي أفريستان حوق يحولو يحبنه ذي قاليها انتي وقتي قليان نهاي حقيك الشيطان تهي سين وحي الله لا شقيا الشياطين ته ما انت نوررك غلو عيني كوا راع راعي عيبها إنسانك يا خايف كيفك إنسان كراع راعي دون يا إني أمد عيبيان إني ودنك كعيان قل قلان مقال هذا روحان دتك قحيان اك الا وقول الزور وهذا الكابين ابوركا يو وشهادة الزور كوا انتي دقيستان دول كوضو فردية بانتن سوغية او شاقريني ومرخاتي بين عليه ويان ها وحالا يري وسام وقود بنايا وحالا يري سوميد دتكو سيقار سينا ورسو موغيد كا قول الزور كسامينا يي وحق الغلوعينا يي وحو كونك ما يوا أكبر الكبائر ووح عذاب حدو سيدا كون انت توس وقينا يي بربورينا يي أعماشي سيوردن وحاد ولالكا اوغو كالميسي يا دنبي إلهي نكفو قادة عذاب باد اوغو كالميني إيشا قريبو كليهي قارسي دادكا ايو كليهي قارسي معنى هذو ماحي إجارسي أعمال شيء عذابك وإجيلين لا هذا هي جهنم إجي إجارسي أذوقنا واد وجود دك دك تي واد جارسيسي لبدينه بحضات لمتان والله رسولك بين شيء ما يع عذاب تجلسا وعذاب هي سوق هالمينينا دم بينها سوق هالمينينا ليه أرنك هو وين هو هالس